گیشیں تفصیل دیگ ءَ بشیر بلوچ۔ جی بشیر بلوچ، اے ویل کدی پیش اتکا؟ جی بالکل، جیکب آباد ءِ ایئرپورٹ تھانہ ءِ حدود ءَ اے ڈرکھن محلہ ہم کہ استیں واقعہ یک لوگے ہم کہ استیں رہزنی واردات بیسا، ہما واردات ہم کہ استیں ہما لوگ ءِ گوشگ ءَ ہما سربراہ ءِ ظفر رند ءِ ہمائی ہمے گوشگ ءَ شش ناشناسیں ہما کہ استیں ڈنگ ڈاکو اساں ہما لوگ ہم پیسو لوگ سجونی بھاتیان کہ استیں یرغمال کھو ہمان قیدی بنائینگ ءِ پھرا کہ استیں ہمائی دست پاد بست و ہما لٹ پل کو سجیں لوگ ءِ کہ استیں سون ءِ 5 لکھ ءَ چہ گیش کہ استیں ہما کیش رقم بدائینگا ہما لٹ پل کو بآسانی ءَ کہ استیں فرار بیسو شدگا۔ ہمائی پھرا ہمائی ہمید گوشگا ما اطلاع پولیس are داتیں تو حزب معمول پولیس آتکو ہما کہ استیں ہمیں یک فارملٹی پیلو کنگا پھرا کہ استیں شدگا۔ مئے کہ استیں جیکب آباد ءِ بچے گندو خان دے بدائینو، جیکب آباد ءَ ہمے واردات ڈنگ ڈکیتی واردات کہ استیں روز معمول بیسو چکسی ہیں۔ لیکن بدقسمتی ءَ کہ استیں ہمائی سرا کوئی کنٹرول اے ٹائم ءَ تک کہ استیں پولیس ءَ کہ استیں ہمائی سرا نہ کھزا، ہمائی سرا ہما بے تحاشا کہ استیں روچ پر روچ اضافہ بیگیں۔ جی بانک۔ گڑا پولیس ءِ اے حوالہ ءَ چہ چی گوشگے کہ کوئی دزگیری کتا ہے یا کچھ کتگے؟ ہمے مزیں بدقسمتی ہمیشیں جیکب آباد ءِ رہواسی مردمائی کہ صرف محض پولیس کہ استے آخت و امان دلاسواں دیو روگیں۔ ہر روچ کہ استے ہمے واردات بیگیں، لیکن اے ٹائما تک ما ساروں مزنیں کوئی کہ استے پولیس are کامیابی نہ رسیسا، نہ کہ استے اے ٹائما تک پولیساں کہ استے کو مزنیں کامیابی یا مزنیں ہمے گروہ کہ استیں یک لٹ پھل کنگیں ہمان دستگیر کنگام کہ استیں پولیس مارا مکمل طور ناکام نظر آگیں۔ جی۔ جی، باز باز منتوار بشیر۔